اسلام جو ابتدائي زمانو آ، جناب ابوبڪر صديق منهنجي آقا جي خدمت ۾ آيو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا آقا، منهنجو ابو توهان تي قربان، منهنجي اما توهان تي قربان، سائين منهنجي دل ٿي چئي اڄ مان ابوبڪر صديق ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري ان مڪي جي مشرڪن کي، مڪي جي ڪافرن کي توحيد جو پيغام ڏيان، الله جو پيغام ڏيان، قرآن جو پيغام ڏيان، سائين منهنجي دل ٿي چئي اڄ مان کلي عام ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري هن قرآن جو خطبو ڏيان. توجه ڪجانء بايزيد پور وارا، منهنجي آقا اجازت ڏني، جناب ابوبڪر صديق ڪعبة الله جي دروازي تي آيو، مڪي جي مشرڪن سان مخاطب ٿيو، او مڪي وارو! هي ڪعبة الله بتن سان ڀري ڇڏيو اٿو، لات به پيو آ، منات به پيو آ، عزيٰ به پيو آ، هبل به پيو آ، او مڪي وارو! اهي بت سجدي جي لائق نه اٿو، اهي بت عبادت جي لائق نه اٿو، او مڪي وارو! عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ. مان ڏي توجه ڪجانء، جڏهن مڪي جي مشرڪن قرآن جو پيغام ٻڌو نه، توحيد جو پيغام ٻڌو نه، ڪاوڙجي پيا، ڏمرجي پيا، جناب ابوبڪر صديق کي ڏاڍي مار ڏنو، ڏاڍي مار ڏنو، سيدنا ابوبڪر صديق بيهوش ٿي ويو، ڪتابن جي اندر اچي ٿو، چهرو مبارڪ زخمي، ٻانهون مبارڪ زخمي، هٿ مبارڪ زخمي، سينو مبارڪ زخمي، ڄنگهون مبارڪ زخمي، پير مبارڪ زخمي، جناب صديق اڪبر کي پنهنجي گهر کڻائي آيا، بيهوشيء جو عالم آ، هيڏانهن ابو بيٺو آ، هيڏانهن امان بيٺي آ، ابي جي هٿ ۾ کير جو گلاس آ، امان جي هٿ ۾ پاڻيء جو گلاس آ، جڏهن جناب صديق اڪبر جي اک کلي نه، ابو ٿو چئي، او منهنجا ٻچا، هي کير جو ڍڪ پيجانء. امان ٿي چئي، او منهنجا ٻچا، هي پاڻيء جو ڍڪ پيجانء. پر قربان وڃان جناب صديق اڪبر جي عشق تان، پيار تان، محبت تان، چوڻ لڳو، او منهنجا بابا، او منهنجي امان، منهنجو آقا ڪاٿي آ، منهنجو محبوب ڪاٿي آ، رحمت للعالمين ڪاٿي آ، وما ارسلناک الا رحمت للعالمين چئو نه سبحان الله. منهنجو آقا ڪاٿي آ، آمنه جو لال ڪاٿي آ، الله جو محبوب نبي ڪاٿي آ؟ ابو چوڻ لڳو، ٻچا ان يار جي ڪري ته هي حال ٿيو اٿئي، اڃا مڙئي نه ٿو، هي کير جو ڍڪ ته پي، پاڻيء جو ڍڪ ته پي، توجه ڪجانء بايزيد پور وارا، تنهنجو ايمان تازو ٿي پوندو. سهڻي ابوبڪر صديق جي زبان جا جملا، چوڻ لڳو، او منهنجا بابا، او منهنجي اما، مان ابوبڪر صديق تي کير جو ڍڪ به تيسيتائين حرام آ، پاڻيء جو ڍڪ به تيسيتائين حرام آ، جيسيتائين ابوبڪر صديق پنهنجي آقا جي والضحيٰ واري چهري جو ديدار نٿو ڪري. الله اڪبر معلوم ڪيو ويو وقت مختصر آ. هيڏانهن ابو هيڏانهن اما گهمڻ جهڙو به ڪو نه هو الله جو قسم پير زمين تي گسڪائيندو گهليندو گهليندو دربار نبوت ۾ آيو دروازو کڙڪايو ويو منهنجي آقا دروازو کوليو وري توجه ڪجانء ڪتابن ۾ اچي ٿو جڏهن منهنجي آقا جي نظر ۽ نگاهه. ابا دنيا ۾ ڪو شاگرد آ پنهنجي استاد کي ڏاڍو پيارو آ. ڪو مقتدي آ امام کي ڏاڍو پيارو آ نه. ڪو مريد آ مرشد کي ڏاڍو پيارو آ نه. مڙي توجه ڪجانء. سهڻي ابوبڪر صديق جو امام به آمنه جو لال پاڻ هو. آهي ڪو سبحان الله چوڻ وارو. سهڻي ابوبڪر صديق جو استاد به آمنه جو لال پاڻ هو. ته رب محمد جو قسم جناب صديق اڪبر جو مرشد به مديني جو مير پاڻ هو. جڏهن آقا جي نظر سهڻي ابوبڪر صديق تي پئي. سائين جن جي اکين مان زارو قطار نير پيا هلن. ڏاڍي توجه ڪجانء. نير پيا هلن. توجه. سائين جن سهڻي ابوبڪر صديق جي قريب آيا. ڪتابن ۾ اچي ٿو سائين جن جناب ابوبڪر صديق کي پنهنجي ختم نبوت واري سيني سان لڳايو. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو منهنجي آقا جناب صديق اڪبر جي پيشانيء تي بوسو ڏنو ۽ ان وقت منهنجي آقا رب کان دعا گهري. منهنجي آقا جي پاڪ زبان جا پاڪ لفظ اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله، ظلم جي انتها ٿي وئي، جبر جي انتها ٿي وئي، او منهنجا الله، ڪڏهن مان محمد ڪريم جي مٿان ڪچرا اڇلايا ٿا وڃن، او منهنجا الله، ڪڏهن مان محمد ڪريم کي اوجهريء ۾ بند ٿو ڪيو وڃي، او منهنجا الله، ڪڏهن مان محمد ڪريم جي ختم نبوت واري بدن تي پٿراء ٿو ڪيو وڃي، او منهنجا الله، ڪڏهن منهنجي عثمان ذوالنورين کي رسن ۾ جڪڙيو ٿو وڃي، او منهنجا الله، ڪڏهن منهنجي علي جو گهيرو تنگ ٿو ڪيو وڃي، او منهنجا الله، ڪڏهن منهنجي سميه کي ڏاچين سان ٻڌي ڪري ٽڪڙن ۾ تقسيم ٿو ڪيو وڃي، او منهنجا الله، اڄ منهنجي ابوبڪر جو هي حال آ، او منهنجا رب، هاڻي ته مهرباني ڪر نه. اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا الله، اسلام جي وقار جي لاء، اسلام جي ولولي جي لاء، اسلام جي دٻدٻي جي لاء، اسلام جي عزت جي لاء، او منهنجا الله، قرآن جو پيغام در در ۽ گهر گهر پهچائڻ جي لاء، او منهنجا الله، يا ابو جهل کي مسلمان ڪر يا خطاب جي پٽ عمر کي مسلمان ڪر. الله اڪبر الله پنهنجي محبوب جي دعا قبول ڪئي الله جناب امير عمر کي مديني جي مير جي قدمن جو غلام بڻائي ڇڏيو. ڀلي توجه ڪجانء توکي عظمت مصطفيٰ سکڻي آ نه صحابه جي پاڪ زندگين جو مطالعو.